سلام يا عرش مسند رفعت رسول اللہ کی دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی صلاۃ یا رسول اللہ علیکم سلام یا حبیب اللہ علیکم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى صدق الله المولانا العظيم وبلغنا رسوله النبي الحبيب الكريم مولاي صل وسلم وبارك عليه হুসাইনি নবীজির আওলাদ সালাম জানাই মোরা তোমায় হুসাইনি